بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله تعالى عليه وسلم: من نسي وهو صائم فأكل أو شرب فليتم صومه فإنما أطعمه الله وسقاه. آمنت بالله، صدق الله مولانا العظيم. حمد و ثنا غان پد نہایت ہی واجب القدر بنوکا ایلمک، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ولدا اسہ چکر اس پروگرام رہبر رمضان نا ذریعہ اٹ نما خدمت اٹی حاضر اٹ۔ انشاءاللہ العزیز، ای تینا ایلم تا مونا اینو ہمو گڑاس مسئلہ آتان بیان کروٹ، ہرافتان روچہ پنیپک۔ یقیناً داڑے کل مسئلہ آتے بیان کننگ اگر ناممکن اف تو مشکل ضرور ارے، مگر گڑاس ہمونو خاصو مسئلہ مریرہ ہرا ننے روزمرہ ہرافتا ضرورت تمک، ای کوشش کروٹ کہ ہمو مسئلہ آتے ایلم تا مون ٹی بیان کیو۔ سرکار دو عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائفک کہ اگر کس اس استان درے روزہ نا حالت ٹی گڑاس کنگ تو او تینا روچہ مکمل کے، بے شک اللہ تعالی اودے کنفینے۔ یعنی کہ روچہ تو اودے استا بتو، روچہ اسک اور کننگ شروع کرے، اچانک پین اس پارے تہ کہ نی روچہ اس یا تینٹ اونا استا بس، تو ہرا گڑا ءِ کننگ ٹی اسک تو اودے فوراً او الے، حتیٰ کہ ہرا باخو اونا باٹی اسک یا دیر آن باروس اس، او دیر اونا باٹی اسو تو اوفتے فوراً تینا بان کشے اور ولدا تینا روچہ مکمل کے، اونا روچہ نا زیہا ہچو حرج اس تمپک۔ اسہ چکر اس صحابی اس رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نا بارگاہ بس عرض کرے، یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، ای روچہ اٹ اور کنا خن تیٹی تکلیف مننگ ٹی ءِ، آیا روچہ نا حالت ٹی تینا خن تیٹی سرمہ خلنگ کیوہ یا کپرہ؟ سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائفے، نی تینا خن تیٹی سرمہ خلنگ کیسہ۔ تو لہذا دا حدیث مبارک آن معلوم مس کہ اگر کس اس روچہ نا حالت ٹی تینا خن تیٹی سرمہ خلیک تو سرمہ خلنگ آن روچہ پنیپک۔ ہندا طریقہ اٹ اگر کس اس غسل کیک یا وضو کیک، وضو اور غسل آن پد ہرا نمی باٹی رہینگک یا دیت ہرا ٹھنڈک باٹی رہینگک، اگر کس اس ہموفتے تینا گٹا درے، یعنی دیر الوس، صرف نمی اسک، تو نمی نا وجہ غان روچہ پنیپک۔ باٹی چنکو گڑاس تما، تل ئنا خاسٹوس اس یا اوڑان چنکوس اسک، اور اودے چبائفے، اور چبائفنگ تو اوار گٹان ہیمون کریتن، اگر دانا ہچو ذائقہ اس الو تو روچہ نا زیہا ہچو حرج اس تمپک۔ البتہ اگر دانا ذائقہ ارے، اگرچہ او تلان چنکوس مرے، دانا ذائقہ باٹی یا گٹا محسوس مس تو ذائقہ محسوس مننگ نا وجہ غان روچہ پنک۔ ہندا طریقہ اٹ مول، دھنز، لوڑ اگر دا باٹی تمر، بشرطے کہ انسان نا دافتے ٹی ہچو قصد و ارادہ اس مف، تو داڑان روچہ پنپک۔ یعنی اسہ بندغ اس سلوک اسک، اچانک مول بس اونا باٹی ہنا، یا چھرک بس، چھرک نا وجہ غان گڑاس مش، دھنز، لوڑ اونا باٹی ہنار، تو دافتان اونا روچہ پنپک۔ البتہ اگر کس اس قصداً مول ءِ تینا باٹی ہلک یا دھنز لوڑ ءِ قصداً تینا باٹی درے، تو اونا وجہ غان اونا روچہ پنک۔ ہندا طریقہ اٹ اگر کس اس روچہ نا حالت ٹی تینا سرغا تیل خلیک تو تیل خلنگ آن بھی روچہ پنپک۔ روچہ نا حالت ٹی غیبت کیک، غیبت آن بھی روچہ پنپک۔ اسہ حدیث مبارکہ سے ٹی بریک، سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائفے کہ ہرا بندغ غیبت کیک تو گویا اللہ ءِ اونا روچہ نا ہچو پرواس اف۔ ہراڑے اسکا دا حدیث مبارکہ نا تعلق ءِ، او اصل ٹی زجر و توبیخ نا طور پر سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائفے، یعنی غیبت اسہ ہندنو خطرناکو گڑاسے کہ اگر کسس روچہ نا حالت ٹی غیبت کیک تو سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم فرمائفے، اونا روچہ اف، یعنی اونا روچہ نا ہرا نورانیت ءِ، روحانیت ءِ، او او گڑا غان محروم مریک، البتہ ہرا فرضیت روچہ ءِ، او ادا مریک۔ اور قرآن مجید ٹی اللہ تعالی ارشاد فرمائفک کہ آیت مبارکہ نا ترجمہ ءِ کہ نمیان ہمو دیر ءِ ہرا تینا کھوکا ایلم نا سوت ءِ کننگ ءِ پسند کیک، تو یقیناً نمیان کسس دا گڑا ءِ پسند کروف۔ تو فرمائفے کہ ہر کس کس سے نا غیبت ءِ کیک تو ہندن ءِ گویا تینا کھوکا ایلم نا سوت ءِ کننگ ٹی ءِ۔ روچہ نا حالت ٹی اگر کسس دندڑ خلیک تو دندڑ خلنگ آن بھی روچہ پنپک۔ البتہ اسہ غلط مسئلہ اس مشہور ءِ کہ ہر کس پیشیم آن مست دندڑ خلیک تو اوٹی ہچو مضائقہ اس افک، پیشیم آن پد دندڑ خلیک تو اوڑان روچہ مکروہ مریک۔ چاہے دندڑ پیشیم آن مست خلے یا پیشیم آن پد خلے، دندڑ خلنگ آن روچہ پنپک۔ حتیٰ کہ اگر دندڑے اوکا مست دیر ٹی تخا اور دیر ٹی تخنگ آن پد کشا اور اودے چبائفے اور دندڑ خلک تو اوڑان بھی روچہ نا زیہا ہچو حرج اس افک۔ اللہ رب العزت نا بارگاہ غا دعا ءِ، اللہ تعالیٰ نے دا مسئلہ آتے سمجھنگ نا توفیق عطا فرمائفے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔